راديو كاب اف ام، الإذاعة الأولى في الوطن القبلي. بالموسيقى لبنينة، هذه نوصلوا للعشرة و14 دقيقة. معنا عبر الهاتف الأستاذ منذر بلالح، رئيس الشبكة الأورومتوسطية للتعليم العالي والبحث العلمي والتكنولوجيا بباريس، ومؤسس الجامعة المتوسطية بتونس. مرحبا بك سي منذر. مرحبا بك، نهاركم طيب. نهارك طيب. بدينا نقرب الامتحانات البكالوريا، وكما نعرفوا الجامعة المتوسطية بتونس تقدم عديد الامتيازات لتلاميذ البكالوريا وتحيط بهم. كنت تعطينا أكثر تفاصيل على النقطة هذه. باهي ساكا والحاجة بور نو باشولي اون فالور سويتي معنا اون تري بون شانس و اون اكسلونت ريوسيت. الجامعة المتوسطية دونك depuis 5 ans على الأقل قاعدة تتلاعب وليداتنا في الباك. وفي البريود هذه وقبل بشوية تبدأ، اما يعني على 5 سيت بتاعها في تونس وفي نابل تنظم دروس مجانية للتلاعب في جميع الاختصاصات. في الجامعة نتاع مون بليزير تونس اللي هي توسكي جستيون واقتصاد وكل يعني لساد على ذمة التلامذة، في ليكول بوليتكنيك اللي هي مقابلة وزارة التعليم العالي في تونس، معناها توسكي هندسة ومات وفيزيك يعني وديكور دو سوتيان دون سو سانس. في نابل في الجامعة المتوسطية بنابل كيف كيف توسكي جستيون ومات ويعني بولهم معناها دروس شير مجير وحصص نهار السبت ونهار الأحد. دونك في الفاكولتي دروا كيف كيف وسيونس بوليتيك في الغزالة يحضر وزاد التلامذة نفس الشيء مع العلم اللي احنا تلامذة كل عام في معناها في الوقت هذا وقبل شوية نجيبوا لي كونسيي دوريونتاسيون من وزارة التربية باش يفسروا للتلامذة لي شوا وجستيون دو ستريس وكيفاش يكالكول لور سكور باش يحضروا رواحهم للباك. دونك وعملنا لهم على كل سيت انترنت نتاع لي 5 فاك اون باج سبيسيال باك. الباج سبيسيال باك هذه فيها ديكور وفيها دي زيكزرسيس كوريجي نتاع سناج دود ومتاع عمنا ونرجعوا فيهم حتى العشرة 15 سنة التالي. دونك وكل نهار سبت على ذمتهم في كل جامعة أساد يستناو فيهم بور ريبوندر على لور كيستيون بور يسعيد لي سوتنير ودلي زيدي. يكفي فقط أنه يلتحقوا بالجامعة فقط يعني ما غير حتى معلوم ولا دفع بصفة مجانية. لا مجاني مجاني دي كور دو سوتيان ودي زيكزرسيس ودي فورماسيون غراتويت اللي عملناها قبل زاد على ديستانس وقت الكورونا بوندون دو زون واللي عملناها زاد حضور وينجموا يمشيوا ويلتحقوا باي من الخدمات هذوما نهار السبت دونك باش ياخذوا الدروس هذه. وإذا يحبوا يمشيوا زادة في وسط الجامعة زادة مرحبا بهم إذا هم عندهم وقت، خاطر عنا شخص ديدي في كل فاك وريبوندر أو كيستيون دي باشولي، خاطر لي باشولي سي كلكو شوز دو تري امبورطون بور نو سي لينبوت تاع لي زونيفرسيتي. ان ايتوديون باك توا هو سي ان فيتور ايتوديون في الجامعة العام الجاي. دونك احنا ماذا بينا نساعدوهم باش نوفروا لهم سبل النجاح الكل. فوالا دونك ينجموا يدخلوا على سيت www.mit.tn اتاو يلقاو اون باج سبيسيال باشولي ديدي ليهم مع سيت الجامعه. دونك هذا فيما يخص لي باشولي. وبالنسبه لنا احنا هذه سي اون اكسيون بارمي لي زوتر اكسيون qui relève de la responsabilité sociale de la fondation. On est une fondation, une fondation méditerranéenne, fondation MIT, qui regroupe l'université de Nice, MIT Tunis, MIT Polytechnique, MIT Nebel,
business law and politics, c'est ma yani l'école de droit, de sciences juridiques et politiques, elle est تابعت ما ولي موجوده في البول تكنولوجيك الغزال. وينجموا تابعوا نحن على الموجات اذاعه كابافم سيد المنذر باش ينجموا يتعرفوا في كل مره على واحده من الجامعات هذم شنو الاختصاصات الموجوده فيها وشنو يستنى في الطلبه اللي يحبوا يلتحقوا بهم خاصه حتى من طلبه تلميذ البكالوريا نجموا يكونوا معاكم ويكونوا موحدين بعد في التوجيه نعرفوا اهم مرحله هي مرحلة التوجيه ونجموا يلقاو شوية كبير ياسر عديد الاختصاصات عديد الكفاءات اللي تنجم تطورهم وتكونهم في الجامعة المتوسطة. هاي بيان سور راح نتوا ساعك في الباج هذه سبيسيال باش اللي حطينا زاد لي زانترفونسيون تاع لي كونسيي دورينتاسيون على العوام اللي تعداو الكل ودونك يا با لونتون تقريبا توا جمعتي التالي جبنا خمسة معناها سانك كونسيي سبيسياليزي في الدومين بور ايدي لي باشولي بور لي زوريونتي ومسجلين الحصص الكل موجودين لي فيديو على السيت وعلى الشان يوتيوب نتاعنا دونك بالنسبه لما ايتي نابل وما ايتي تونس لي دو فاك هذوما لا سبيسياليتي سي تو سكي جيستيون ايكونومي فينانس مانجمنت دونك بالنسبه للبوليتكنيك سي تو سكي سيونس دو لانجينيور يعني اللي يحب يعمل بريباراتوار يحب يعمل لانجينيور جيني جيني ميكانيك جيني اندستريال جيني انفورماتيك بالنسبه للفاك نتاع الحقوق والعلوم السياسيه توسكي دروا ايكونومي جيستيون علوم سياسيه وكسيتيرا لا نوفيل فاك اي تي اس اللي هي Innovation Technology and Science المولود الجديد إن شاء الله اللي مش يبدأ في سبتمبر كنت عطينا أكثر عليه تفاصيلها كشو قادر تقب في الطلبة هذا معناه سي فاك دو لينوفاسيون كم سون نون لانديك دي نوفيل تكنولوجي و انتيك لي نوفيل تكنولوجي دانفورماسيون و دكوميونيكاسيون Et de tout ce qui est études scientifiques معناه سي une école qui situe à mi-chemin entre l'ingénierie, l'ingénieur, les nouvelles technologies, il y a un ibénezouz. Mais les jamaat m'tan l'alcool qui sont dans le cadre de la fondation MIT, عندهم l'MIT incubator ou l'Afro Business Incubator. Il y a deux incubateurs qui permettent aux futurs diplômés d'intégrer des structures pour les aider à lancer leurs entreprises. Ou l'étudiant de manière ou l'élève fait AIFA qui s'agèle en des formations fait les soft skills. Yani on veut former à ce qui manque l'youm le kathir من حاملين شهادة العليا هي les soft skills. Je m'en ai les soft skills par exemple la communication, les langues. On produit des techniciens qui ne savent pas communiquer. Et oui, il y a une autre question. Il y a une formation pour soft skills. Mais je sais que le diplômé qui fait le travail dans le maïdan, il y a une autre question. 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 Il y a اللغات والتواصل زوز نقاط مهمين ياسر نتصور أي إنسان حامل للشهادة العليا يلزم يكون فما تكوين مكثف على النقاط هذه باش نجم يلقى روحه في الميدان المهني Bien sûr, ça c'est fondamental. On a toujours des formations spécifiques. Comment rédiger son CV? Comment rédiger une lettre de motivation? Comment faire une vidéo? Ou comment faire sa page LinkedIn, comment faire une page sur Internet qui pêche en attire. Attends, si l'étudiant m'indouche l'aspect réveil, il aura du mal à s'intégrer dans le monde professionnel. Ou en la hâte, yani que ce soit avec mon expérience, il tourne sur l'albarra. ديما لي ستوديون تلقى عندهم كل حاجه ناقصه هذيك في الديجيتال اليوم كي تري تري دوموندي انا اي سي با فير اون بتيت فيديو اي سي با سفير انريجستري اي سي با حتى سي في توا يلزم يتقدم سي في فيرسيون بابي بلس اون بتيت فيديو مع ان لي بريزونطاسيون Voilà, donc on est en train de leur rajouter ce petit complément qui me roule ce petit choya
En plus, on est en train de leur inculquer la culture entrepreneuriale à travers ce qu'on appelle un innovation project. كل étudiant لازم ملي يدخل يقرا في الفاك من عام الاولاني يبدا يخمم في ان بروجي ودونك أيه. يسرا دونز اون ستركتور اللي هي اليونيفرسيتي والانكوباتور ودي بروف ودي كومبيتونس دايرين بي باش الفكره نتاع البروجي نتاعو تزيد تتقدم وتتبلور ما يكمل عام الاخراني كان ديجا بروجي نتاعو كامل وعمل مشروعه وسيسكون فيز وسي لورينتاسيون. بالنسبة للكاليتي أنا أنتران خطر أنت تتوى معاك اليوم حاضرين لساد بمتعنا ودو ربريزنطان دو MIT نابل أي بش كنوا بحضينا بعد شوية دونك مجيوب أحداك دونك مع العلم اللي الفاك تاع نابل اليونيفرسيتي ميديترانيان MIT نابل اللي ايتي كريان 2005 سيتي لا بروميير فاك غاديكا في نابل. Aujourd'hui, on est fier de l'annoncer, c'est la première fac qui vient d'avoir la certification. C'est une forme, c'est pour la qualité, l'accréditation ISO 21001. L'ISO 21001, elle englobe comme sous-produit l'ISO 9001. L'ISO, c'est une norme internationale de la qualité. Donc, on est la seule et la première université finale à avoir... ce label de qualité label de qualité كان فخر للجامعات وزاد للولايات نابل بالتحديد خاطر فما انفتاح كبير وكنقولوا تكون الجامعه كاليفي بالنقطه هذه هي ما تنجم تزيد لها كان امتياز على امتياز اي اكزاكتومون دونك لو فات معناها دافوار لو كاليتي دو سو ديستانغي دي زوتر خاطر ماك تعرف يا لا كونكورونس نابل اون اي ان بي مارشي اي سور سو بتي سير سو بتي مارشي يا تروز يونيفرسيتي يا كاتر يونيفرسيتي دونك لا بور سو ديستانغي دي زان دي زوتر يفو ميزي سور لا كاليتي وحنا اون اي لي سول كي فيان معناها لا سول يونيفرسيتي MIT Nebel qui vient d'avoir la norme ISO 21001 sur la qualité. Donc, c'est un avantage distinctif en termes de qualité. De qualité, yani c'est la qualité dans la formation, dans les études. Aujourd'hui, ce qui compte, c'est la qualité de la formation. Yani, quand on achète un t-shirt ou une chemise ou un t-shirt de four à la marque Lacoste ou à la marque Adidas, c'est pas la même chose que quand on achète la même chemise sans la marque. Donc la qualité, c'est quelque chose de bien. C'est qui m'a ouvert Yasfar qui d'ailleurs à première classe, mais qui m'a ouvert Yasfar. La qualité, c'est quelque chose de fondamental dans l'enseignement. Où ça se mérite, maintenant il faut travailler maintenant pour avoir la qualité, il y a 21001 ou d'autres normes de qualité. Maintenant, tous les aspects administratifs, les aspects pédagogiques, les aspects enseignement, etc., se déroulent selon les qualités et les normes internationales. Donc, c'est une fierté de l'Jama'a de Nebel. مع العلم زاد اللي اون تيرم دو الجامعه نتاع نابل يونيفرسيتي ميديتيرانية اللي تي لا بروميير يونيفرسيتي ان تونيزي ا افوار سيني دي زاكور انترناسيونو افيك دي يونيفرسيتي بوبليك اوروبيه دونك يونيفرسيتي نتاع نابل اللي سي بعد شويه مع الضيوف نتاعنا باكثر تفاصيل على النقاط هذم خاصه نعرفوا اللي من مميزات الجامعه المتوسطيه هو الانفتاح على عديد الجامعات خاصة فما دي كونفونسيون وشاركات مع الجامعات من خارج تونس. فوالا دونك بار اكزومبل لونيفرسيتي ميديتيرانية افي سيني ان 2005 اون كونفونسيون ديشانج ديتيديون و دي دوبل كورسوس و دوبل باركور كي ابوتيس ا دي دوبل ديبلوم ان فرانس افيك لونيفرسيتي سيرجي بونتواز. لونيفرسيتي سيرجي بونتواز سي واي سيرجي باري يونيفرسيتي اي لون دي بلو غراند يونيفرسيتي اوروبيان. Les dômes de l'Université de Sergi, les dômes de l'ESSEC, les dômes de Saclay, ils peuvent visiter le site internet. Les étudiants, ils ont un à deux ans à Nafinebel, ou ils ont un peu en France. Moi-même, je suis professeur à l'Université de Sergi Pontoise. Donc, les étudiants,
on leur donne une bonne qualité de formation, mm-hmm. où on les aide à monter leurs entreprises dans le MIT Incubator, mm-hmm. ou l'Afro Business Incubator, ou en plus ceux qui veulent poursuivre leurs études à l'étranger, on les soutient, on les supporte, mm-hmm. on leur facilite mm-hmm. les voyages pour continuer, pour avoir les doubles diplômes. مشكور سيد منظر بلا رح نظرنا لذيق الوقت بعد شوية بشكون موجز الأخبار جست اون درنير فراز بعد جمع لي جاين عنا نابل الوقتونيتشو هو لي جرانز ايفنمون كون نورغانيز لو 7 و لو 8 ان شاء الله بعد العيد في الوتر ويال الحمامات Sachant que la journée du 7, ça va être une vraie journée d'entreprise avec la présence de plus que 100 entreprises. Mm-hmm. Il y aura des étudiants, des étudiants qui cherchent du travail. On va les mettre en contact directement avec les entreprises. Mm-hmm. Les étudiants, ils ne sont pas les gens qui ont été dans le MIT. Ils ne sont pas les gens qui ont été dans le MIT. ومن أي مكان آخر من تونس أي طالب تونسي حامل شهادة ينجم يكون حاضر معهم مساحوش الحاضر ينجم يكون حاضر pour bénéficier من l'offre des entreprises اللي مش يكونوا موجودين لو 7 لو 8 عملنا un concours pour sélectionner des startups donc les 20 meilleures startups on va les choisir avec un jury ou les héberger في البول تكنولوجيك الغزال ولا في نابل عنا Donc, on a des locaux au Finébel pour héberger des startups. Mm-hmm. Aux journées du 8, fait dans une autre salle, grande salle à côté, une journée orientation. J'ai eu des conseillers d'orientation pour les bacheliers, spécialement pour les bacheliers. Je connais la Had Sbeh à partir de 9h, fait l'hôtel royal Hammamet, spécial bac, avec la présence d'au moins 4 ou 5 conseillers d'orientation. Et avec des fournisseurs de services en live et non présentiels pour la formation, la préparation des bacheliers. Mm-hmm. Voilà, donc, Inch'Allah, mm-hmm. le message d'un Youssef. وإن شاء الله بالتوفيق لتلامذتنا وربي نجاحكم ناس كل وعيدكم مبروك مشكور سيد منظر بلالح رئيس الشبكة الأردن المتوسطية للتعليم العالي والبحث العلمي والتكنولوجيا بباريس ومؤسس الجامعة المتوسطية بتونس شوية آخر تكون معكم آخر أخبار راديو كاب FM الإذاعة الأولى في الوطن القبلي